السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ ءَ وش سلامت بات ئے۔ مرچی مئے کرا ملاقات ءَ اتکگ راشد تگرانی۔ راشد تگرانی تو مئے کرا اتکگ ملاقات ءَ، تئی باز باز ما منتوار۔ او واجہ، تئی ہم باز منتوار۔ ہاں۔ ما اتکگیں کہ مرچی تئی ملاقات ءَ کہ شما بلوچی وشکنداں لکھے، ماشاءاللہ۔ ہاں۔ سک باز باز وشاں۔ منتوار۔ شما اے کہانیاں بارے چطور جوڑ کنے؟ ما شمئے وشکنداں چارے، ما سجیں شپاں مرتگیں پہ کندگ۔ ہاں، منتوار شمئے براتانی منتوار۔ کہانیاں ما نہ لکھیں، مئے کرا صرف 4 5 گھنٹہ ایں نا۔ ہمے 4 5 گھنٹہ توکا ما رویں، ما وشکنداں جوڑ کنیں۔ ہمائی ءَ دیں تو اے رولا بکن، آ اے رولا بکن، ہمے وڑا نا۔ ماشاءاللہ۔ لکھگ ءَ ما نہ لکھیں۔ ماشاءاللہ، بلے گپر جان باز وش ایں شمئے۔ منتوار، منتوار۔ سک باز وش ایں۔ اچھا، گڑا تو مرچی اتکگ ئے مئے کرا، تئی توکا باریں پن دگہ چی ہست، تو چی، یعنی چی کنے، یعنی چی گوشے، یعنی بلوچی زبان توکا تو چی، یعنی ترا کہ دوستی ہست، لازم اے چیزے تئی پنے بلوچی تئی توکا ہست۔ مارا ہمے راز ءَ بگوش گوں چے یعنی تئی توکا ہستے۔ اے تو گپر جان، اے دگہ باز خاصیں چیز نی، ما گونڈکیں شاعرکے آں۔ ماشاءاللہ، زبردست۔ گونڈیں شاعرے۔ او۔ ما عرض کناں۔ ہاں، مرچی ما سنگتاں تو گوشداروکاں ترا چاراں۔ مرچی اے شعرے وتی ہرچی کہ تئی توکا ہستے لاج مکنے بچا، ہر چیزے کہ شما بلوچی زبان توکا گوشت کنے، بگوشے یا شعرے بی یا گپے بی، و لاج کہ کنے تو پدا دیما نہ روئے نا۔ ہر چیزے کہ تئی توکا ہستے، یعنی بگوشے شاعری ہے، اگاں گلوکاری ہے، شعرے گوشے، ہاؤ۔ شعرے بگوش باریں سنگتاں گوشداریں۔ دوست منی دلبر خماری چے گوشیت؟ واہ۔ دوست منی دلبر خماری چے گوشیت؟ آ دلا مارا بداری چے گوشیت؟ واہ۔ چہ منا کہ دائما گستا گوزی، چہ منا کہ دائما گستا گوزی، مہلبیں بیکاں سماری چے گوشی؟ واہ، واہ، زبردست۔ تئی ودارا نشتگاں تا عمریا، تئی ودارا نشتگاں تا عمریا، اے شپے لنجو تہاری چے گوشی؟ واہ۔ من ہمے راشد ہبر داشتگ دلا، مئے ببیت گندوک گداری چے گوشی؟ واہ یار، زبردست، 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 باز وش راشد بھائی، تئی باز باریں۔